محمد وقائم آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا، یا رب محمد وآل محمد۔ رب صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق سیدات النساء العالمین علیہ الصلوٰۃ والسلام۔ کریم اللہ ذکر امام حسین علیہ السلام قبول فرما۔ سردار مرید خان صاحب، اہلیان علاقہ، معاونین، جئیں جتنا حصہ رلایا ہے، اپݨی بارگاہ دے وچ قبول فرما۔ تمام تر ذاکرین دی میں سمیت حاضری قبول فرما۔ مومنین مومنات دا ٹرایا قبول فرما۔ نیک شرعی حاجات پورے فرما۔ امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام دے ظہور توں اساں ساراں کوں مشرف فرما۔ آمین بحق معصومین۔ دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری، یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ ہکا اور متفقہ صلوات۔ سیݨ پاک ٹرایا قبول فرماون، پھوڑی وچھائی قبول ہووے سی۔ نیک مقاصد امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام پورے فرماون۔ اجازت ہے سئیں میں ذکر پاک شروع کراں؟ بسم اللہ سئیں۔ اپݨے آپ کوں تھوڑا نہیں سمجھݨا۔ اے تاریخ اسلام دا جیڑھا ہی تساں ورقہ کھلیسو، تاں تہاکوں ایہو ہی نظر آسی بھئی قلت نے کثرت کوں شکست ݙتی ہے۔ محمدی خان صاحب، قمر عباس، بھائی ملازم، قلت نے کثرت کوں شکست ݙتی۔ اسلام دا آغاز ہے، جنگ ہے، رسول دے نال 313 ہن، مد مقابل 10,000 ہے، فتح وت ہی 313 دی۔ بڑی مہربانی سئیں۔ پچھے سب توں وݙا معرکہ، معرکہ اسلام، او کربلا ہے۔ ٹھیک ہے سائیں۔ او جیڑھا 10,000 ہے، او ودھدا، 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 او 9 لکھ تھی ڳیا۔ ٹھیک ہے سائیں۔ انوں 72 شہدائے کربلا، یا ڈھیر توں ڈھیر تعداد 313۔ ہر مورخ لکھے فتح وت ہی 72 دی۔ 9 لکھ دا نام و نشان بھی کوئی نہیں سی۔ جناب عالی ناظم ممبر صاحب، کیا حال ہے سائیں؟ تہاݙا اسم گرامی سائیں؟ اچھا، مہر اکرم تھیند صاحب سائیں۔ ماشاءاللہ سائیں۔ تاں اے اپݨے آپ کوں قلیل نہیں سمجھݨا۔ مجلس دا آغاز ہے۔ انشاءاللہ مومنین مزید بھی رل آسن۔ بڑے چیدہ چنیدہ سنجیدہ لوگ بیٹھے ہوئے۔ ذکر عربی دا لفظ ہے۔ ذکر عربی دا لفظ ہے۔ ایندا سرائیکی اردو معنی ہے یاد۔ ذکر دا معنی ہے یاد۔ ذکر حسین دا معنی ہے حسین دی یاد۔ بڑی مہربانی سئیں۔ ٹھیک ہے سائیں، ذکر حسین دا معنی ہے حسین دی یاد۔ بزرگ مسلسل فرما ڳئے ہن بھئی یاد نال یاد ہے۔ اڄ تساں کہیں کوں یاد کریسو، کل تہاکوں ہی کوئی یاد کریسی۔ ہے نا سائیں؟ ہل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان دے سوا ہور کیا ہو سڳدا؟ تاں اگر کوئی کہیں تہاکوں اپݨی خوشی تے یاد کیتے، تاں تساں وی کوشش کریندے وے بھئی اوکوں اپݨی خوشی اچ شریک کرو۔ تے اگر کہیں تہاݙا ݙکھ تھیے، کوئی شامل تھیے، و تساں بھی دید رکھدے وے بھئی کل اوندے اتے اگر ݙکھ آسی تاں میں شریک غم تھیساں۔ ایویں ہے نا سئیں؟ اے کتابی ڳالھیں نہیں، جیندے جہان دیاں ڳالھیں ہن، ساݙیاں معاشرتی روایات کھڑا ݙسیندا سئیں۔ یاد نال یاد ہے۔ پچھے اے وی ہے بھئی ہر بندہ جݙیں کہیں کوں یاد کریندے تاں اپݨے جھیاں اچ ٻہہ کے یاد کریندے۔ کہیں ذاکر کہیں کوں یاد کرݨا ہوسی تاں ذاکراں اچ ٻہہ کے یاد کریسی۔ کہیں عالم کہیں کوں یاد کرݨا ہوسی، کہیں دی چنڳائی کوں، تاں علماء دی محفل اچ ٻہہ کے یاد کریسی۔ کہیں پروفیسر کہیں کوں یاد کرݨا ہوسی تاں پروفیسراں اچ ٻہہ کے تذکرہ کریسی۔ ہر کوئی یاد کریندے، لیکن اپݨے جھیاں اچ ٻہہ کے یاد کریندے۔ اور تہاݙی توجہ ہو ڳئی ہے، ہݨ میں اصل جملہ گزارش کرݨا چاہنداں۔ ہے سئیں، سردار سرداراں اچ ٻہہ کے کہیں کوں یاد کریسی، کوئی ملازم ہوسی تاں ملازماں اچ ٻہہ کے یاد کریسی۔ ہݨ انصاف دی ترکڑی آپ لوے، ترازو آپ لوے، تے میں گزارش کرݨا چاہنداں بھئی اساں تاں حسین کوں ٻہہ کے اتھاں یاد پئے کریندے ہیں، پتہ نہیں حسین ساکوں کتھاں پیا یاد کریندا ہوسی۔ آہا ہا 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 ہا۔ رب ڄاݨے او محفل انبیاواں دی ہوسی، اولیاواں دی ہوسی، ائمہ دی ہوسی، جتھاں حسین، تساں حسینیاں کوں یاد پیا کریندا ہوسی۔ اساں کہیں دا احسان نہیں رکھدے تے او ہیں سئیں جیڑھے محسن انسانیت ہن۔ ہک ہک عمل، بلکہ عمل ہی وݙا لفظ ہے، فقط خیال، حسینی خیال اگر کہیں دے ذہن اچ اجاگر تھئے تاں حسین دی اوندے تے وی دید ہے، اور حسین اس دا وی اجر عطا فرمائے۔ میں چاہنداں بھئی تھوڑا بہت شاعری وی پیش کراں چا۔ کندانیاں دا علاقہ ہے سئیں، کندانی زیادہ تر احباب تشریف فرما ہن، ذاکر گر، ادب نواز، سخن شناس۔ اگر بندہ شیشہ ݙیکھے نا، شیشہ، آئینہ، اوندے وچ اوکوں اپݨا عکس نظر آندے۔ ٹھیک ہے سئیں؟ عکس ہور شے ہے، پچھاواں ہور شے ہے۔ سفید چیز دا وی پچھاواں سیاہ ہوندے۔ لیکن جیڑھا شیشہ ہے نا سئیں، او جیویں بندہ ہوندے اونویں ݙکھیندے۔ او آہدے نا بھئی آئینہ جھوٹ نہیں بولتا۔ ہے نا تھیند صاحب؟ او جیویں بندہ ݙیہدا پیا ہوندے، او وچ اونویں ݙسدا پیا ہوندے۔ آئینے دے وچ ہوندے عکس۔ جیویں چیز آئینے دے سامݨے ہوندی ہے، اونویں آئینے دے اندر نظر آندی ہے۔ بس تشریح ختم تے شعر شروع۔ عکس کس کو کہیں، آئینہ کون ہے؟ عکس کس کو کہیں، آئینہ کون ہے؟ ولا سݨو، عکس کس کو کہیں، آئینہ کون ہے؟ ݙوجھا مصرع میں پڑھداں، او سیاݨے بنداں واسطے ہے جواب۔ ݙو سوال ہن نا، عکس کس کو کہیں، آئینہ کون ہے؟ ݙو سوال ہن نا۔ میں ہݨ پڑھساں ݙوجھا مصرع، سیاݨے بنداں کوں سمجھ آ ویسی، انہاں کوں لڳسی اے جواب ہے۔ تے کوئی بھولا بھالا ہوسی تاں او آکھسی، یار اے وی سوال ہے۔ سیاݨے بنداں کوں او جواب لڳسی، عکس کس کو کہیں، آئینہ کون۔ محمد خان صاحب، معراج ہو ویسی، مصرع لکھا ہے، مصرع، عکس کس کو کہیں، آئینہ کون ہے، مرتضیٰ کون ہے، مصطفیٰ کون ہے؟ شالا وسدے رہو۔ یا علی علیہ السلام۔ بسم اللہ کراں سئیں۔ ہکا شے ہن سئیں، ہکے نور اچوں ہن۔ لحمہ کلحمی، جسمہ کجسمی، دمہ کدمی۔ مصطفیٰ فرمائے نا، عکس کس کو کہیں، آئینہ کون ہے، مرتضیٰ کون ہے، مصطفیٰ کون ہے؟ قمر عباس، ملازم حسین، ہک سوچ ہے اور بڑی عجیب سوچ ہے کہ جی اے ذکر حسین بدعت ہے، پائی ویندی ہے۔ سنی شیعہ الحمدللہ ذکر حسین منیندن، لیکن ہک فرقہ ہے بڑا دور ہے ذکر توں، بدعت ہے۔ نہیں ونڄݨا، نہیں سݨنا۔ نہیں، اے ناانصافی ہے۔ پتہ نہیں اکھیاں تے کس قسم دے ڄالے لڳے ہوئے ہن جو واضح تصویر نظر نہیں آندی پئی۔ ہر مورخ متفق ہے، ہر مورخ اسلام متفق ہے۔ جیڑھی ڳالھ میں اڳلے شعر اچ کرݨا چاہنداں، عکس کس کو کہیں، آئینہ کون ہے، مرتضیٰ کون ہے، مصطفیٰ کون ہے، ایک سجدہ نہ ہوتا اگر کربلا۔ ایک سجدہ، تساں ڄاݨدے وے او سجدہ، ایک سجدہ نہ ہوتا اگر کربلا، لوگ کہتے بھلا یہ خدا کون ہے۔ او ہو ہو ہو۔ شالا وسدے رہو سردار صاحب۔ یا علی۔ اللہ اکبر۔ ایک سجدہ نہ ہوتا اگر کربلا، لوگ کہتے بھلا یہ خدا کون۔ لوگ بھل ونڄن ہا، ہے نا سئیں؟ امام حسین دے جیڑھے خطبات ہن، مرجان، جیڑھے خطبات ہن سرکار دے، مدینہ چھڑیندیاں تے لوگاں پچھے، آقا کیں ویندے پئے وے؟ اوندے چ ہک واضح طور تے اشارہ ہے۔ سرکار فرمائے، میں حسین اصلاح امت واسطے ویندا پیاں۔ میں نانے دے دین کوں، او ذاکر اہل بیت جہانگیر عباس ربانی، میں نانے دے دین کوں اصل بنیاداں تے ولا استوار کرݨ پیا وینداں۔ ملاوٹ ہو ڳئی ہے، لوگاں نے اپݨیاں مرضیاں شامل کر ݙتی ہن، لیکن میں حسین جے تئیں ہاں، حلال مصطفیٰ، حلال مصطفیٰ راہسی، اور جیڑھی شے کوں میرا نانا حرام کر ڳئے، وہ حرام راہسی۔ عکس کس کو کہیں، آئینہ کون ہے، مرتضیٰ کون ہے، مصطفیٰ کون ہے، ایک سجدہ نہ ہوتا اگر کربلا، لوگ کہتے بھلا یہ خدا کون ہے۔ امام حسین دی ذات تے بآواز بلند صلوات۔ اللہ۔ بسم اللہ۔ بڑی توجہ ہو ڳئی، بڑی دعا ہو ڳئی۔ چار مصرعے ٻئے چا پڑھداں۔ ایں ظرف کوں ݙیکھ کے، ایں معیار سماعت کوں ݙیکھ کے، میں آکھے نظر ہو ٹھیک تو دیکھو کہاں حسین نہیں۔ محمدی خان صاحب، سردار صاحب، اے اصل لطف ایں "نہیں" دے وچ ہے۔ نظر ہو ٹھیک تو دیکھو کہاں حسین نہیں۔ اگر دید ٹھیک ہوئی تاں وت ݙیکھ تے ݙس، حسین کتھاں نہیں؟ کیڑھی جاہ ہے جتھاں حسین کوئی نہیں؟ لیکن نظر ٹھیک ہووے۔ ݙینہہ دے ݙوپہر ہوندن کڑکدے سے، اندھا آہدا ٻیٹھا ہوندے، حال ہی اندھارا ہے۔ ہݨ اندھے متھاج نال میری ڳالھ نہیں، میں کہ نظر ہو ٹھیک تو دیکھو کہاں حسین نہیں۔ اے خان صاحبان، اے لفظ میں استعمال کریندا پیاں، ہک لفظ ہکو استعمال کریساں، اوندے معنی ݙو ہوسن۔ سیاݨے بندیاں اچ پڑھدا کھڑاں لفظ، اے شاعرانہ لطافتاں ہوندیاں، نفاستاں ہوندیاں۔ ہے نا تھیند صاحب؟ اے ذرا شعر لکھے، نظر ہو ٹھیک تو دیکھو کہاں حسین نہیں۔ ملازم حسین قصورہ صاحب، مولا دے بڑے شریف ذاکر ہیوے۔ میں پیا آہداں، بلکہ سارے جتنے ٻیٹھے وے، اکھیں تے ہووو تساں، مولا عرشاں دے بخت لاوے۔ نظر ہو ٹھیک تو دیکھو کہاں، او ڳالھ یاد ہی نہیں، بھئی لفظ ہک استعمال کریساں، معنی ݙو ݙیسی۔ نظر ہو ٹھیک تو دیکھو کہاں حسین نہیں، جہان ہے ہی نہیں جس جہاں حسین نہیں۔ شالا وسدے رہو۔ یا علی علیہ السلام۔ انج نہیں، یک زبان سوا لکھ، غدیری نعرہ حیدری۔ بسم اللہ کراں سئیں۔ نظر ہو ٹھیک تو دیکھو کہاں حسین نہیں، جہان ہے ہی نہیں جس جہاں حسین نہیں۔ اللہ او جہان بݨایا ہی نہیں جتھاں حسین حسین نہ ہووے، جتھاں تذکرہ حسین نہ ہووے۔ جے تئیں خدا دی خدائی، او تئیں امام حسین بادشاہ دا ذکر ہے۔ ہیں سئیں؟ اچھا، ہݨ اڳلا شعر لکھا ہے۔ وت میکوں خیال ہے بھئی قلب عباس تیں حالیں وی انصاف نہیں کیتا، تھوڑا جیہا انصاف دا معیار بلند کر تے پاکانِ کرم فرمائے، نظر ہو ٹھیک تو دیکھو کہاں حسین نہیں، جہان ہے ہی نہیں جس جہاں حسین نہیں۔ وت ہک منزل پاکاں نے معرفت دی ودھائی، مصرع عطا کیتا۔ وت میں اپݨے آپ کوں آکھے، حسین ہوتا ہے ہر اک مقام پر لیکن۔ لیکن دے وچ تاں سارا راز ہے۔ بھئی حسین ہر جھا تے ہوندے، لیکن، اے لیکن دا مطلب ہے بھئی کوئی جھا ایسی ہے جتھاں حسین کوئی نہیں۔ عین ممکن ہے کوئی جذباتی جلالی مومن ناراض تھیوے، قلب عباس یار اے کیا کہ ہݨے آکھی ہر جھا تے ہے، وت ہݨ ونڈ پیا کریندے، بھئی حسین کہیں جھا تے کوئی نہیں۔ لیکن آؤ میں ترجمانی چا کراں تہاݙے دلاں دی آواز دی، ایویں نہ ہووے تاں وت تے تسیں آکھسو قلب عباس یار حق آکھی۔ اے جیڑھی جا ونڈ نہیں وی کیتی، ہاں اتھاں حسین کوئی نہیں۔ کیڑھی جا؟ نظر ہو ٹھیک تو دیکھو، کہاں حسین نہیں، جہان ہے ہی نہیں جس جہاں حسین نہیں۔ حسین ہوتا ہے ہر اک مقام پر، لیکن جہاں شعور نہیں ہے وہاں حسین نہیں۔ آہا۔ کیا بات ہے، بڑی مہربانی، چھوٹاں وݙاں دی مہربانی، یا علی علیہ السلام، بزرگاں جواناں دی مہربانی، مہربانی سائیں۔ داد گھنݨ والے لوگ داد ݙیندے ٻیٹھے۔ کیا بات ہے۔ حسین ہوتا ہے ہر اک مقام پر، لیکن جہاں شعور نہیں ہے وہاں حسین۔ شعور دی انتہا دا ناں ہے حسین۔ ہک دفعہ ولا وی امام حسین دی عظمت تے صلوات پڑھ چھوڑو۔ اے معرفت امام حسین علیہ السلام میں سلامت راہوے، مزید برکت ہووے۔ تے چلو میں چند اشعار ٻئے پڑھداں چا۔ عظمت کا تصور نہیں شبیر سے آگے۔ اڄ محمد خان صاحب ایویں کھڑا پڑھداں جیویں بندہ مشاعرہ پڑھدے، مسالمہ پڑھدے، چونکہ جیڑھا مشاعرہ ہے، مقاصدہ ہے، مسالمہ ہے، اوندے وچ بڑے چوݨویں، یعنی عوام نہیں، خواص لوگاں کوں مد نظر رکھ کے پڑھا ویندے۔ ٻئے شاعر ٻیٹھے ہوندن تے وت شاعر گر ٻیٹھے ہوئے سامݨے۔ چلو میں کوئی عوامی ڳالھ نہ کراں، اوہو معیار قائم رکھاں جیڑھا جناب دا معیار سماعت ہے۔ اگرچہ میں چھوٹا شاعر ہاں، تساں وݙے سݨوئیے ہیوے، لیکن او میں ذکر تے میکوں بڑا ناز ہے، ذکر تے، ذکر آلاں تے میکوں بڑا ماݨ ہے۔ او کرم فرمیسن، میݙا بھرم رکھیسن چا۔ میں آکھے عظمت کا تصور نہیں شبیر سے آگے۔ ایندا سادہ معنی ہے کہ حسین ٻہوں وݙا عظیم ہے۔ اے جتھاں تصور تے سوچ مکدی ہے، اتھوں حسین دی عظمت شروع تھیندی۔ اے سادہ ترین معنی ہے۔ عظمت کا تصور نہیں شبیر سے آگے۔ ٹھیک ہے سائیں، ہݨ اڳلا مصرع لکھا ہے کہ اے کوں میں کیویں نبھائے۔ آکھ تاں کھڑاں بھئی حسین دی عظمت ٻہوں وݙی ہے، ہݨ اڳوں زمانے کوں مثال ݙیوݨی ہے۔ او بسم اللہ، او بسم اللہ۔ یادگار اسلاف جناب غلام یاسین خان کندانی صاحب، عزت مآب بابا پیر سید الفت حسین شاہ صاحب تشریف لائے ہن۔ برکتاں ودھ ڳئیاں، روحانیت ودھ ڳئی۔ تھا جن کا انتظار وہ شاہکار آ گئے۔ مولا مرید خان کوں عرشاں دے بخت لاوے، صحت ہووے، سلامتی۔ بسم اللہ بابا جی۔ میری خوش نصیبی ہے جی، پچھلے سال ہی میں تک سݨا۔ اچھا، مہربانی جی۔ نظر خان ہونی دے جتنا مرحوم نظر خان کندانی، انہاں دا۔ اچھا، مرحوم نظر خان۔ جی۔ مولا درجات بلند فرماوے، تمام تر مرحومین دے درجات بلند ہوون۔ بڑی دعا ہو ڳئی۔ بابا الفت شاہ صاحب فرمیندے پئے ہن بھئی چلو میں وی تہاکوں سݨ گھناں، جنہاں کوں لکھاں سݨدن، او چلو ساکوں سݨدے پئے ہن۔ عظمت کا تصور نہیں شبیر سے آگے۔ اے ہے میݙا کلیم، اے ہے میݙا دعویٰ، تے ہݨ میں ݙیوݨا چاہنداں دلیل۔ عظمت کا تصور نہیں شبیر سے آگے، شبیر کی تدبیر ہے تقدیر سے آگے۔ او ہو ہو ہو۔ شالا وسدے رہو، شالا آباد رہو۔ شبیر کی تدبیر ہے۔ انگلش میں کہتے ہیں مرجان کہ مین پروپوزز، گاڈ ڈسپوزز۔ ولا سرائیکی چ ساݙے بزرگاں دا ترجمہ کیتے بھئی بندہ سوچیندا کجھ ہے، تھیندا کجھ ہے۔ ایندا معنی اے ہے بھئی ہک کھڑی ہے بندے دی تدبیر تے ہک کھڑی ہے رب دی تقدیر۔ تے میں کھڑا آہداں، عظمت کا تصور نہیں شبیر سے آگے، شبیر کی تدبیر ہے تقدیر سے آگے۔ ہݨ ایویڈنس چاہیدے، ہݨ ثبوت چاہیدے، او پیش چا کرینداں۔ ہک بندہ ہے، اوندا ناں ہے راہب، تے تقدیر اچ اوندی اولاد کوئی نہیں۔ او رو دھو کے ولا ویندا ہے۔ ولا اوکوں مولا حسین فرمائے، پریشان نہ تھی، پریشان نہ تھی۔ آ ولا ڄلدے، آ ولا نانے کول ڄلدے۔ اوں آکھیا، آقا، میݙے مقدراں اچ اولاد کوئی نہیں، تقدیر اچ لکھی ہوئی ہی کوئی نہیں۔ اے ہݨ کتاب دے لفظ نہیں، تھوڑا جیہاں معرفت والا جملہ ہے، اگر پسند آوے تاں۔ امام فرمائے، اچھا، تقدیر اچ کوئی نہیں؟ اوں آکھیا، جی ہا، تہاݙے نانا جان فرمائے، تقدیر اچ کوئی نہیں۔ امام حسین فرمائے، تاں وی کوئی ڳل نہیں، آ ڄلدے ہیں، لکھوا گھندے ہیں، اپݨے گھر دی ڳالھ ہے۔ اساں اوندیاں منیندے ہیں، او ساݙیاں منیندے۔ ولا ہک، ݙو، ترے، چار، پنج، چھی نہ، ست ٻچڑے اوکوں مل ڳئے۔ عظمت کا تصور نہیں شبیر سے آگے، شبیر کی تدبیر ہے تقدیر سے آگے۔ جیڑھا شعر ذاکر اہل بیت پیر سید الفت حسین شاہ صاحب میکوں جند توں ڈھیر پیارا ہے نا سئیں، میں او پیش کرݨ لڳاں کہ تم نے تو کیا قید کہ قابو میں رہے گا، تم نے تو کیا قید، محمد خان شعر ݙیکھیں یار، تھند صاحب، تم نے تو کیا قید کہ قابو میں رہے گا، سجاد قدم رکھتے ہیں زنجیر سے آگے۔ ہا ہا ہا۔ شالا وسدے رہو۔ معرفت۔ سبحان اللہ۔ او ہو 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 ہو۔ تم نے تو کیا قید کہ قابو میں رہے گا۔ بسم اللہ۔ میں ولا چا پڑھداں، غلام یاسین خان صاحب۔ تم نے تو کیا قید کہ قابو میں رہے گا، سجاد قدم رکھتے ہیں زنجیر سے آگے۔ ہے نا سئیں؟ ٻیڑیاں ہن پیراں دے وچ، لیکن جس ٹائم جناب سجاد ٹردے ہن تاں زنجیراں تاں پچھے رہ ویندیاں ہن نا۔ سجاد دا قدم اڳاں ہوندا نا سئیں۔ اے میں قربان تھی پواں اپݨے بزرگ کچھی دے ذاکراں توں، جیڑھے دوران مصائب پڑھدے ہن کہ آل رسول دے انہاں شامیاں حرامیاں کوں آہدے ہن، اساں کوئی تہاݙے قیدی ہیں؟ اساں تاں اوندی رضا دے قیدی ہیں۔ ہیں سئیں، سجاد قدم رکھتے ہیں زنجیر سے آگے۔ بزرگ سمجھیندن، جوان بھی سمجھیندن، لیکن بہرحال چونکہ بہت سارے لوگ ݙیہدے پئن، تو میں اے تشریح دے وچ ہک لفظ ضرور آکھݨا چاہنداں۔ اڳلے شعر توں پہلے تشریح دے وچ اے لفظ ضرور آکھݨا چاہنداں کہ جیڑھا محافظ ہوندے نا، او کھڑدے اڳوں، تے جنہاں دی حفاظت ہوندی ہے، او کھڑدن پچھوں۔ ایویں ہے، محافظ سامݨے کھڑدے، محفوظ پچھاں کھڑدن۔ ہݨ شعر پڑھدا پیاں، شبیر کے پیچھے ہیں کھڑے انبیاء سارے۔ شالا وسدے رہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 1.25 لکھ نبی دی محنت بچاوݨ والے دا ناں حسین ہے نا، تو وت میں آکھ سڳدا نا، شبیر کے پیچھے ہیں کھڑے انبیاء سارے۔ مرشد اڳلا مصرع ݙکھائے۔ اگر شرط ایہو ہے نا جو محافظ اڳوں ہوندے، محفوظ پچھوں ہوندے، تو وت انصاف اڳلے مصرعے تے ہی کرائے۔ شبیر کے پیچھے ہیں کھڑے انبیاء سارے، پر ثانی زہرا تو ہیں شبیر سے آگے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میݙا فضائل ایہو ہے، میݙا مصائب ایہو ہے۔ آہا ہا ہا، بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں، بسم اللہ۔ بڑی روحانیت ہے مجلس دے وچ۔ آہا ہا ہا ہا، شبیر کے پیچھے ہیں کھڑے انبیاء سارے، پر ثانی زہرا تو ہیں شبیر سے آگے۔ حسین ہر کہیں دی محنت بچائی، تے بھیݨ نے بھرا دی محنت بچائی۔ حسینیت کوں تحفظ کہیں ݙتا؟ حسین دی بھیݨ نے۔ سیݨ دی جیڑھی گھٹ توں گھٹ قید لکھی ڳئی ہے نا سئیں، او 4 مہینے، زیادہ توں زیادہ 1 سال ہے۔ ٹھیک ہے۔ تے جیڑھا مہمان خانہ ہے نا شام دے وچ، اوندے بارے علماء لکھدن اوندی چھت کوئی نہیں، ایویں لکھدن۔ اچھا، ہیوے تاں عزادار مولا دے، عزادار ہوندا اوہو ہے جیڑھا روندے۔ ہمیشہ ذاکر پڑھدن، مومن رو پوندن کہ حسین اتنا غریب ہے جیندی 3 ݙینہہ لاش دھپ تے پئی رہی۔ بھرا ایݙا غریب ہے جیندی لاش 3 ݙینہہ، اے محسن دین دا تذکرہ کھڑا کرینداں۔ ہا اسلام دا بانی، اسلام دا محافظ، تے لاش ترے ݙینہہ دھپ تے پئی رہی تے مومن رو پوندن۔ وت او مکاݨ ودھاؤ چا، بھرا دی لاش ترے ݙینہہ دھپ تے، تے بھیݨ پورا سال دھپ تے ٻیٹھی رہی۔ زندان دی چھت ہئی کوئی۔ جے شدید سردیاں آئین تاں بھی کڄ کوئے نہ، جے شدید گرمیاں آئین تاں بھی کڄ۔ ہݨ جاڑا صاحب نے ہک منظر لکھے۔ لازمی نہیں کتاب دے وچ ہر حرف ہووے، سیاݨے بندے آپ بھی سوچ کریندن بھئی چھت جو کوئی نہیں۔ شدید سردیاں وی آئیاں، شدید گرمیاں وی آئیاں۔ انہاں لکھے جس ٹائم گرمیاں دے وچ ݙینہہ ابھرݨ لڳدا ہا نا، تاں سادات پردہ دار، پردہ داران توحید، اے ݙنبھاری کندھ نال ونڄ ٻہندے۔ او میں قربان تھی پواں۔ جے تئیں او سایہ رہ ویندا ہا۔ بسم اللہ، میں نوکر ہاں محمد خان صاحب۔ بسم اللہ، میں نوکر ہاں پیر الفت شاہ جی۔ سادات آل رسول کتھاں ونڄ ٻہندی اے؟ ݙنبھاری کندھ دے سائے تلے۔ تے جیڑھے ݙینہہ لہݨ لڳدا ہا، تاں وت ونڄ ٻہندے ہن ݙلہی کندھ دے سائے تلے۔ ہݨ اڳلا لفظ بڑا اوکھا ہے، تے جس ٹائم عین ݙوپہر ہوندے ہن، نہ ہوندا ہا غربی دیوار دا سایہ، نہ شرقی دیوار دا سایہ۔ انہاں لفظ لکھے، سادات آل رسول تیݙا اوکھا ویلا ہا، پردہ دار بیبیاں حلقہ بݨا ٻاہون ہا زندان دی ادھ دے وچ، تے چھوٹے چھوٹے ٻچے اپݨیاں گود وچ پا ٻاہون ہا، تے اپݨے بے غلاف سر سراں دے نال ملا ٻاہون۔ او میں قربان تھی پواں۔ بسم اللہ، میں نوکر۔ اپݨے بے غلاف سر ہک ٻئے دے سراں نال ملا کے تے چھاں کرن۔ اتھوں تاں امام زمانہ علیہ السلام فرمائے کہ میݙا سلام ہووے انہاں پردہ داراں تے۔ جݙاں وطن تے ول آئن، 1.75 سال دے بعد، سلام ہووے انہاں پردہ داراں تے جنہاں دے چہرے سنڄاݨݨ دے قابل کوئے نہ۔ موسم دی شدت، گرمی اور سردی دی وجہ توں چہرے سنڄاݨݨ دے قابل کوئے نہ۔ ذاتی تجربہ ہے، ذاتی تجزیہ ہے، ایویں ہک منٹ دی ڳالھ ہے۔ تے وت میں مصائب پرباش کرینداں، سائیں ہوݨی کوں ممبر ݙینداں۔ ذاتی تجربہ ہے، ذاتی مشاہدہ ہے۔ روزگار دے واسطے لوگ وطن چھوڑ ویندن۔ روزگار واسطے انج وی ہوندے بھئی سرد علاقے دے لوگ مزدوری گرم علاقے چ ونڄ کریندن۔ گرم علاقے دے لوگ ٹھڈے علاقے چ لڳے ویندے رہندن۔ سال ݙو ترے بعد واپس ولدن۔ تھوڑے جئیں چہرے دے خد و خال نقوش تبدیل ہوندن، کیوں جو آب و ہوا بدلدی ہے۔ لیکن انج کݙہیں نہیں سے سݨا جو کوئی 2 سال دے بعد واپس ول آئے ہووے اور اوکوں اپݨے سکے بھرا نہ سنڄاتا ہووے۔ وت مرد بھی نہیں ہووے پردہ دار۔ کل 1.75 سال دے بعد وطن تے ول آئے۔ سکا بھرا ہے محمد حنفیہ، خیماں دیاں طناباں نپ کے روندا رہے۔ بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ادھا گھنٹہ سکا بھرا ہے محمد حنفیہ، خیماں دیاں طناباں نپ کے روندا رہیا۔ آہدے ہیں سجاد، ہر بی بی will آئی ہے، عون دی ماء شام رہ ڳئی ہے۔ سڄے پاسوں ٻݙی ہوئی کوک آئی ہے، بی بی آہدی ہے، میݙے نیڑے آ، میں بھرا مرا کے ول۔ بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر۔ اچھا، صرف بھرا نہیں سنڄاتا، شرعی وارث جناب عبداللہ نہیں سنڄاتا۔ 17 ݙینہہ تاں پیکی حویلی چ مہمان رہی ہے، 18ویں ݙینہہ ڳئی ہے ساوری حویلی دے وچ۔ او وی جناب عبداللہ خود آئن، سجاد، میݙیاں دھیاں روندیاں۔ او آہدین 17واں ݙینہہ ہے، اساں اماں کوں ملݨ ویندے ہیں، لیکن اماں ساکوں سنڄاتا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بسم اللہ، میں نوکر ہاں، بسم اللہ، میں نوکر ہاں۔ 17واں ݙینہہ ہے، میݙیاں دھیاں ملݨ آندیاں ہن، لیکن نہ تاں انہاں کوں عون دی ماں نے پیار کیتے، نہ گود وچ ٻلہائے۔ انہاں کوں آکھو مہربانی کرن گھر لڳے آون۔ 18واں ݙینہہ ہے، شاید پیشیں اور دیگر دا درمیانی وقت ہے۔ ظہرین دے بعد سئیݨ تیاری کیتی ہے، ساوری حویلی ونڄݨ دی۔ سجاد دی رت ودھ ڳئی۔ اپݨی حویلی دے وچ دیوار دی ٹیک لڳ کے سجاد رووݨا شروع کیتے۔ بزرگ ذاکر آہدے ہن، سئیݨ فرمایا، رو نہیں، وت کوئی ٻئی شام ہے، میں حاضر ہاں۔ فرمایا، نہیں پھپھی اماں، کائنات وچ دید مار، اگر کوئی غریب توں غریب ہی گھروں دھی کوں ٹورے تاں خالی ہتھ نہیں ٹریندا۔ پھپھی اماں، کربلا دی لٹ میکوں کھا ڳئی ہے، نہ بابا بچے، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، نہ بابا بچے، نہ چاچا بچے۔ کاش اڄ میں وسدا ہوندا۔ تساں پیکی حویلی چوں ساوری حویلی ونڄو ہا، تہاݙے ونڄݨ دا مل پووے۔ ظہرین دا بابا ٹائم ہئی، جس ٹائم سیݨ پاک واپس اپݨی ساوری حویلی چ آئن۔ مغربین دی نماز پڑھ کے جناب عبداللہ واپس آئن نا گھر، تے سیݨ پاک دروازہ عبور کر کے مسند تے نہیں آئے، اتھائیں دروازے دے قریب مٹی تے ٻہہ ڳئے کہ جݙاں میݙا شوہر آسی، پہلے سلام ہی انہاں دا کریساں، پہلے احترام ہی انہاں دا کریساں۔ لیکن جݙاں جناب عبداللہ مغربین دے بعد آئن نا، ایویں دور کول سلام کر کے گزر آئن، آئن اپݨے ویڑھے دے وچ ݙو بیٹیاں ٻیٹھیاں ہن، انہاں کوں فرمائے نے، ہے میݙیاں دھیاں، ماء دی وصیت نصیحت بھل ڳئے وے؟ او جو 28 رجب کوں جݙاں ٹری ہئی، تہاکوں آکھ ڳئی ہئی، کوئی سائلہ آوے، اوکوں زیادہ دیر در تے ٻلہاوݨا نہیں۔ او ݙیکھو نا، کافی دیر دی کوئی مستور ہئی ٻیٹھی ہے، ایکوں خیرات ݙیو تاکہ گھر لڳی ونڄے۔ دھیاں منہ تے ماتم کر کے آکھے، بابا اجڑ ڳئے ہیں، سوالݨ نہیں، ساݙی ماء آئی ٻیٹھی ہے، اے قاعدہ نبھا کے آئی ٻیٹھی۔ الا لعنۃ اللہ۔